अब मैं प्रोग्राम का आगाज तलावते कुरान मजीद फुरकान हमीद तो शुरू करने आज इस प्रोग्राम का आगाज इंशाअल्लाह तलावते कुरान मजीद तो शुरू होएगा। अब मैं बिला तखीर तलावते कुरान मजीद फुरकान हमीद वास्ते दावत देंगा। मोहतरम जनाब कारी मोहम्मद अली शहजाद साहब वो आन सानू अल्लाह दा कुरान और नबी अलैहिस्सलातु वस्सलाम दा फरमान सुनान। मोहतरम जनाब कारी मोहम्मद अली शहजाद साहब। बिल्लाहि मिनश शैतानिर रजीम। नाराए तकबीर। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मा كان على النبي من حرج فيما فرض الله له سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما يا الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوا بكرة وأصيلا هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين
بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما يا يا هدايا إلى الله بإذنه وسراجا منيرا فلا وكفى بالله وكيلا بسم الله الرحمن الرحيم والضحى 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 والليل إذا سجى ما ودعك ربك وما كلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فوجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد
الله الصمد قل هو بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين